اللہ تمام احکاماتانی خیال، ذکر معنی یاد کنگ، اے ترا یاد ببی کہ جائز چیئے، ناجائز چیئے، حق چیئے، باطل چیئے۔ اے چیزاں داران کہ وترا لا الہ الا اللہ گوشان کنو برو۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر گوشان کنو برو۔ بلے آ چیزاں پچارے چہ راہ در نہیں۔ یعنی ایک عمل اللہ و اللہ رسول حکم فرمانانی مطابق ببی تو اے بابت مردم کہ یک راہی رو ہنونی دور تہا۔ آ راہا چم گوں راہایاں بے حال نہ کن، واب نہ کپی۔ ہمے پیما اے چیزے یاد کنگ کہ من اللہ دین سر برواں، اللہ نافرمانی چہ منی دستا مبی۔ گڑا اے پیمیں مردم کہ تمام صفتانی تہا تو اش گندے، چہ مردین چہ زالبول، اعد اللہ لهم مغفرة واجرا عظیما۔ ہما مغفرت کہ پہ مردین ء، ہما مغفرت پہ زال ء، پہ تمام ء۔ چہ مردین بوت یا زالبول، اعد اللہ لهم مغفرة واجرا عظیما۔ بخشش، درگزر، در دو شکل اللہ درگزر کن چہ مرا جت۔ او مسلمان، قربان بو پہ وتی رب۔ سبحان اللہ۔ دو پیمیں درگزر۔ یک درگزر ایک تی کمیاں نظر انداز کن، گناہ ہم معاف کن۔ و دومی تئی ناقصیں کارپداں کارکردن زوری۔ تئی ہمیں چپ و چوٹیں نمازاں، ذکر و تسبیحاتاں، ہمے خیرات و صدقیاں ناقصیں، ہرچی کس تی عمل کامل، کامل و بوت نہ کنا۔ ہرچی بھی چہ اللہ فضلہ بلوٹ۔ اللہ پیش دار کہ من تی حکمانی راہ پیدا ہوں یا اللہ، من تی نافرمان نہ ہوں۔ کمی کوتاہی گڑا معاف۔ سبحان اللہ۔ مغفرت۔ اعد اللہ لهم مغفرة، مغفرت ہمشی کہ کمیاں و گناہ معاف کا و ناقصین تیاں قبول کا و اجرے کہ ترا دن چونے نے اجرا عظیما۔ اما اجرا کہ ترا دن دا سک مزنے، ہر کسا مزنے اجر۔ ہمیں کیا مزن؟ کہ چہ من و چہ تو کس نزانت کہ منا اللہ رب العزت چنکدر اجر دات، دیگی انت منا دنت۔ بلے فرمان کہ اعد اللہ، یہ چیزاں یاد کن، یہ پر تو تیاراں۔ چون بہ کہ نوں قیامت بوت و حشر و نشر بوت و حساب و کتاب بو، نوں واجہ پرے واجہ جنتی جوڑ کنے، پرشی فلان پہ، نہ، نہ، تمام تیار۔ سمی کرے کہ تو برو تا ہمود سر بو۔ پدا ہم اگر انسان بے بہر بہ بی، گڑا اے وتی بدنصیبی۔ وقتی کہ اللہ گوں تو اے مومن اے حال ہیں کہ تئی کمی و کوتاہیاں معاف کن، تئی ناقصین و کم ارزشیں چیزاں پر ہنچیں قیمتی زوری کہ ہچ نہ کرزنت آ قیمت حقیقت اگر پچارے، گڑا نو ترا چی شکر و منت گرگی وتی رب ء؟ سبحان اللہ۔ گڑا ترا اے شکر و منت گرگی کہ وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امره۔